السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سب سیٹ ہے، فٹ فاٹ مزے۔ اساں سئیں اڄ رحیم یار خان ویندے پیوں، تہاکوں ٹھل حسن خان کنوں لا تے رحیم یار تک تہاکوں اے اساں سفر ݙکھیندوں تے تہاکوں رستے وی ݙکھیسوں، تے تاکہ اگر کوئی بندہ پہلی مرتبہ ویندا پیا ہوندے نا رحیم یار خان، تاکہ اے شہر کنوں جیڑھے شہر آمدے رہندے نے، انہاں کوں ݙیکھ تے او ویندا رہے۔ اچھا سئیں، اساں ہݨ احسان پور دے بالکل قریب پہنچ چکے ہیسے۔ ٹھیک ہے، ٹھل حسن خان نوں اساں روانہ تھیا ہاسے، احسان پور دے اساں بالکل قریب پہنچ ڳئے سے۔ اے موٹر سائیکل تے جیڑھا چلاوݨ والا اے میرا کزن بلال احمد خان سیدی ہے، تے میں اوندے نال ٻیٹھاں۔ تے اے ہݨ اساں احسان پور پڄݨ والے سے۔ احسان پور دا ہک رستہ وی ٻہوں وݙا خراب رستہ ہے۔ تساں چیک کریندے پیو، تساں ݙیکھدے پیو رستہ، اے ٻہوں وݙا تکلیف دا باعث بݨدے اے رستہ۔ تے اچھا، کوئی ڳالھ کائنی، اساں ہݨ ویڈیو کوں اڳے تے کریندے پیوں تاکہ تساں اے ݙیکھ گھنو، اے خوبصورتی وی چیک کر گھنو۔ اے جیڑھی نال درخت لڳے پئے، اے وی سائیڈ کوں لڳے پئے، اے ہن وے ٻن، اے وے نہر دا ٻن، تاکہ نہر مضبوط رہ ونڄے۔ اے ہݨ اساں احسان پور پڄ ڳیوں۔ احسان پور دا جیڑھا ہیڈ ہوندے وے نا، ہیڈ احسان پور، اے او ہیڈ احسان پور وے۔ تے اساں ہیڈ احسان پور وی کراس کیتی ویندوں۔ اس پر ݙیکھدے پیو سے نشان، جیڑھے بندے اتھوں کر ویندے ہوسن، ݙیکھ گھندے ہوسن۔ اچھا سئیں، اساں ہݨ بالکل قریب آباد پور دے آ ڳئے سے، کیوں پہلے احسان پور، ہݨ آباد پور۔ نہر دا پاݨی چیک کر گھنو سئیں، پاݨی ٻہوں اچا ہے، پل ہے وے، اساں پل کراس کر گھدے سے۔ آباد پور وی اساں ہݨ اے کراس کیتی ویندے پیوں۔ تے تساں اے ݙیکھو، تے میری ویڈیو کوں وی لائک کریسو، شیئر کریسو تے کمنٹ وی لازمی کریسو سئیں تساں۔ اساں سئیں آباد پور کراس کر تے ہݨ اساں آ ڳیوں وے پل گیری۔ ٹھیک ہے، اے ݙیکھ گھنو تے اساں ہݨ پل گیری اساں ہݨ کراس کریندے پیوں۔ اے شہر ہے وے ٻہوں وݙا، اتھاں وی ٻہوں وݙی شہر ہے، ٻہوں وݙا خوبصورتی ہے۔ تے ہݨ اتھی کٹ آوے، اساں اے ہݨ کٹ مڑدے پیوں تے اساں ہݨ یعنی کہ پل گیری کوں وی اساں ہک کراس کیتی ویندے پیوں وے۔ اے تساں ݙیکھ گھنو۔ تے ہیندے اڳوں اساں جیڑھا تہاکوں ہک ٻی ہک ویڈیو میں ݙکھیندا پیا تے اے تساں غور کریجو۔ اے ہݨ اساں آ ڳیوں اقبال آباد دے بالکل نزدیک آ ڳیوں۔ اقبال آباد وی ہک ٻہوں وݙا شہر بݨ ڳئے۔ اساں ہݨ مین روڈ تے آ ڳیوں تے مین روڈ تے کٹ ہے، کٹ کریسوں تے ولا ایݙوں اساں اقبال آباد کوں کراس کریسوں تے اساں سدھا اڳے تے روانہ سفر کریسوں۔ تے تہاکوں ہک میں اے بورڈ ݙکھیساں، تساں بورڈ ݙیکھ گھنیجو، تہاکوں ہک اندازہ تھی ویسے بھئی واقعی اقبال آباد کوں کراس کیتی ویندے۔ Welcome to Rahim یار خان سئیں۔ اے بورڈ وی اقبال آباد دا، اتھوں ہی ساکوں ویندے پیوں تے اتھاں بورڈ اتھوں اے لڳیا پئے جو بھئی تساں رحیم یار ویندے پیو، ہی ساکوں ساکوں اے انہیں ویلکم کیتے، welcome to Rahim یار خان۔ اچھا سئیں، اساں جیں ویلے اپݨے علاقے کولوں روانہ تھیا سے، ٻہوں وݙی گرمی ہئی، ٻہوں شدید گرمی ہئی۔ اتھاں کر جیں ویلے آئے سے تو تساں ݙیکھ گھنو، موسم بہترین ہے۔ اچھا، اے جیڑھے بھٹے کھڑے ہن، سلھیاں والے بھٹے، اے وݙے ظالم ہوندے رہندے نے ویسے۔ ہک غریب کوں چند پیسے ادھار ݙے ݙیندے نے، ایڈوانس ݙے ݙیندے، تے اوندی پوری زندگی غرق تھی ویندی ہے، پورے سلھاں تھپ تھپ تے اپرلے شدے پریشان رہ ویندے۔ تے اتھاں کر ٻہوں وݙی خوبصورتی آ ڳئی ہے، کیوں جو پچھے تے ٻہوں وݙی گرمی ہئی، دھپ ہئی، اتھاں کر ہݨ بادل آ ڳئے، بادل دی وجہ کولوں اے ماحول ٻہوں وݙا خوبصورت لڳدا پئے۔ تے ماشاءاللہ سے اونویں وی اے روڈ ٻہوں وݙی خوبصورت ہے تے ٻہوں وݙی پیاری۔ تے اے رحیم یار خان کولوں 4-5 کلومیٹر پہلے اے بورڈ آمدا رہندے وے، اتھوں بورڈ اے چیک کر گھنو سئیں۔ اے بورڈ ہے وے چوک پٹھانستان توں ایویں 2 کلومیٹر ایویں حساب دا اے بورڈ لڳے ہوئے۔ اساں اے بورڈ وی کراس کر ڳیوں تے اڳوں ہݨ بالکل اساں رحیم یار خان دے ٻہوں وݙے قریب آ ڳئے سے۔ تے تہاکوں اوہی اساں ݙکھیسوں تے بڑی خوبصورتی نال چیک کر گھنو تے روڈ دی کٹنگ ݙیکھ گھنو، بڑی خوبصورتی روڈ دی کٹنگ ہے، ݙیکھ گھنو خوبصورت ہے۔ اے پٹرول پمپ کھڑے، بالکل رحیم یار خان دے نزدیک ہے۔ تے اے تساں اے جیڑھی گاݙی اڳوں ویندی پئی ہے، اساں کوں ٻہوں بڑی مشکل کیتے۔ اچھا سئیں، اساں ہݨ آ ڳیوں وے تھلی چوک رحیم یار خان۔ اے رحیم یار خان توں تھلی چوک کراس کر تے اساں ہݨ اڳے تے ویندے پیوں۔ بلال احمد خان سیدی دا کم ہے، اتھی کر اساں ویندے پیوں۔ تے تساں رحیم یار خان کوں انجوائے کرو۔ اے رحیم یار خان وے پورے پاکستان دے وچ سب کولوں وݙا ضلع پنجاب، جنوبی پنجاب دے وچ سب کولوں وݙا ضلع جیڑھا ہے نا، او ہے وے رحیم یار خان۔ اتھاں ٻہوں وݙی خوبصورتی ہے۔ تے ہݨ اے تساں کٹ جیویں تساں ݙیکھسو نا، تہاکوں سمجھ آ ویسے بھئی اساں اے فلانی جاہ تے آئے ودوں۔ اگر تساں ایں جاہ تے آئے وے تے تساں ساکوں ݙسو بھئی اے جیڑھی جگہ ہے، اے جگہ کیڑھی ہے؟ تساں کوں اندازہ ہوسے، تہاکوں پتہ ہوسے، اس وقت تساں ساکوں ݙسیسو بھئی اے جگہ کیڑھی ہے، تاکہ اے تہاکوں پتہ لڳ ونڄے۔ اساں ہݨ اتھی کر آ ڳیوں پل دے بالکل نزدیک۔ کوئی ہوٹل ݙکھیندا ویندا، ہوٹل دے ٻہوں وݙے کھاݨے مزیدار ہوندے رہن، ٻہوں وݙی ٹیسٹی ہوندی انہیں کھاݨے دے وچ۔ اے تساں چیک کر گھنو، ٻہوں وݙے خوبصورت ہے۔ تے اساں ہݨ ایں پل دے اتے چڑھ ڳیوں سئیں۔ پل کوں اساں کراس تے چڑھے ہوندے ریلوے اسٹیشن، ریلوے پہاوے سئیں اتھوں کہ ٹرین ٹپدی تے اے اساں جیڑھی پل چڑھے ودے ہاسے، اساں ہݨ پل کنوں تلے لہندے پیوں رحیم یار خان دے وچ۔ یعنی کہ اساں انٹر تے کافی دیر کنوں تھی ڳئے سے، تہاکوں ݙکھیندے ہم رحیم یار خان۔ تے رحیم یار ہک ٻہوں وݙا خوبصورت شہر ہے ساݙا۔ اے دعا چوک ݙیکھ گھندے تساں تے اے اڳوں ٻہوں وݙی پارک ہے ویسی، پارک ہی وݙی ہے، ٻہوں وݙی پارک ہے۔ اچھا جی، اساں ہݨ پڄ ڳئے ہمدانی ہسپتال تے، ہسپتال دے بلال خان دے کن اچ درد ہا، کتواں جڑ تقریباً ݙو ترے دفعہ ڈاکٹر نوں دوائی گھدی، اس طرح آرام نہیں آیا، تے ایں دفعہ آئے سے اساں ہمدانی ہسپتال تے۔ ہسپتال آئے ٻیٹھے تے میں او اندر ڳئے، پرچی گھن تے میں اتھاں کھڑا ٻیٹھا کینٹین تے، کینٹین تے چاہ پیندے تے ولا تہاکوں اڳلا معاملہ تک۔